اے ہݨ اساں سیٹھ دے گھر آئے کھڑے ہاسے، سیٹھ دا پرس تے ماشاءاللہ ٻہوں پیارا گھر ہے۔ ایں بلڈنگ دے وچ مطلب ݙو فلور ہن۔ السلام علیکم، تساں میرا یوٹیوب چینل جھوک سرائیکی۔ تو امید کرݨ تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ تے اڄ دے ولاگ دا کرݨے آغاز۔ میں پرس چل توں۔ لے کے آئے؟ دکھا، دکھا۔ امان اللہ سیٹھ کوں کال کر۔ ایک سرا، ایک۔ اے ہݨ اساں ویندے پئے واپسی دکان تے۔ ہݨ تساں ݙیہدے پئے اساں شیرمل میں پچھے بڑار تے استاد لیندا پئے۔ تے تساں جیویں کل ݙیہدے پئے وے کہ گیس دی لائن ساݙے کول جیڑھا نا ترٹ ڳئی ہے، اساں جگاڑ لا کے اساں گیس دی لائن پاتی ہے۔ تے ہݨ جیڑھا نا تہاݙے سامݨے جیڑھا نا اے استاد شیرمل لیندا ٻیٹھے۔ اے ݙیکھ کے نا استاد شیرمل پکائی پئے، اوں توں بعد سویرے 10 بجے the time ہوندا نا، اساں 10، 10:15 بجے تک شیرمل پکیندے ہوندے ہیں۔ تے ہݨ شیرمل پکیسوں، ول ناشتہ کریسوں، اور جیڑھی ساݙی اڄ روٹین ہے او تہاکوں ݙکھیندے ہیں۔ تے ہݨ تساں جیویں ݙیہدے پئے وے پچھوں تافتان وی پک کے آ ڳئے ٻاہر، تے شیرمل وی تے جیڑھا نا تافتان پکے پئے۔ اے سبزی آئی پئی اڄ، سبزی چاوݨ کینی ڳیا، سبزی آئی پئی اڄ۔ آٹے دا آٹا ملیندا پئے۔ اے کڑھائی پکی پئی ہے۔ ماشاءاللہ، آرام کر۔ اے ہݨ پالک چاوݨ دا مسالہ بݨیا پئے، بس پالک جیویں سٹیسوں مسالہ ہی۔ روز سلاد بناتے ہو؟ جی ہاں، روز بناتے ہیں ماشاءاللہ، 15-20 پیکٹ بناتے ہیں ماشاءاللہ سے، وہ ختم ہو جاتے ہیں۔ تیار ہو گئی ابھی، ابھی بند گوبھی اس میں ڈالوں گا، جیسے یہ تیار پڑا ہوا ہے۔ اے عدنان بھائی ناشتہ کریندا ٻیٹھے، تے میرا بھرا جیڑھے گھروں آندا پئے، ایندا موبائل ٹرین دے وچ چوری تھی ڳیا ہے۔ ماشاءاللہ دیکھو، ماشاءاللہ ٻہوں پیارا کلر آندا پئے۔ بس۔ ٻاہر the location ہے۔ تے میں ٻاہروں کھڑا تھیا، ہݨ ویندے دکان تے، تے دکان تے ونڄ کے جیڑھا ٻیا کم ہے او کرݨے۔ کر رہے ہیں۔ ہاں، یہ ہمارا وزیر اعظم ہے، یہ نئے آرڈیننس ہیں، صحیح ہے، نئے بال۔ سامنے گیس کی لائن وہ توڑ کے گئے تھے، ابھی تک اس کا کوئی حل نہیں ہوا۔ بھائی بھی ہے، چاچو بھی ہے، سیٹھ بھی ہے۔ السلام علیکم۔ گیس والوں کی کال آ گئی ہے۔ السلام علیکم۔ اے کڑھی، اے قورمہ، اے دال چݨے دی، اے کلیجی، کلیجی۔ کلیجی، آلو انڈا تے دال مونگ مسور دی۔ ایندے وچ کیا آسی؟ ایندے وچ سبزی آسی۔ سبزی۔ کیندا ناشتہ پئے نی؟ استاد دا تے میرا۔ استاد۔ ناشتہ ہے۔ اے اساں بندے ہیں جیڑھے ہوٹل تے کم کریندے۔ اے استاد تے اے ساݙا چاچا ہے۔ اے ہݨ چپاتی پکیندا کھڑے۔ ݙیکھ گھنو ماشاءاللہ ٻہوں۔ تے امید کراں تہاکوں ساݙی اڄ دی ویڈیو چنڳی لڳی ہوسی۔ اگر چنڳی لڳے تاں ویڈیو کوں لائک کرو، شیئر کرو تے جیڑھا نا ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیو۔ کل تہاکوں نویں ویڈیو نال ملسوں، تب تک کے لیے اللہ حافظ۔